میری موٹر سائیکل دے اڳوں تیری جرات کیویں تھئی ہے؟ نہیں، میں اڳوں ہمی، پچھوں نہ ہمی، میں برباد ہاں یار، میرا قصور کائنی۔ ہک فون مریساں تے انہیں پولیس دے ڈالے ہوسن۔ ابے نہیں، خونی وی پیا ہݨ، میں پرچہ کروا۔ تیرا قصور ہے، میرے اڳوں کیوں ہئی؟ تیکوں پتہ ہے موٹر سائیکل آندا پیا پچھوں۔ یار، میکوں پتہ کائنا ہئی، میں اپݨے خیال وچ ویندا پیا ہمی یار۔ خیال ہے نا۔ اڄ دے بعد ولا ٹکریں نہ میکوں، نظر نہ آویں۔ اڄ میں تیکوں قسم میں آہدا پیا۔ غریب پتہ نہیں کتھوں آ ویندن۔ کیا تھئے؟ وے یار، او موٹر سائیکل والا ماری ڳئے۔ قصور تے ہوندا، تائیں کیوں نہیں کچا؟ مارے آئی کوں۔ یار، میں اوندے نال کیا بھڑاں؟ میں غریب بندہ واں، او پیسے دی دھوس اچ آیا ودا، ہونڈیاں تے چڑھیا ودا۔ میں اپݨا فیصلہ اللہ تے چھوڑ ݙتم، آپے اللہ پچھسی اوندے کنے، آپے اللہ پچھسی۔ ہاں۔ کشا ہے کنا، کوئی ݙے، کوئی شکار ہوندا پئے کنا، کہیں کوں ہتھ ماروں، کشا مینوں ݙے چک تے کشا ݙے بھئی پاؤں پیسے۔ ہاں یار، ہݨ جلدی ݙینداں۔ شکار ہوندا پئے، شکار ہوندا پئے، شکار ہوندا پئے۔ چل۔ چل رے۔ کیا ہے سائیں، کیا ہے؟ نیچے۔ تہاݙی ہے؟ دیکھو، ابے تلے لہہ، جان بچاؤں تک۔ مارو نہ، مارو نہ۔ جلدی، جلدی چلا۔ اڄ معاف کر ݙیو۔ چلا، مار۔ چلا۔ چل، چل۔ چل، چل۔ چھوڑ وہ۔ نہ، نہ۔ شکر ہے میرا مالک، اے کوئی بھلے ہی ہن، میں اللہ کرے اڄ خیر ہووے، کہیں کوں ماری شاری تے نہیں ہوندے۔ موٹر سائیکل ہوں جو نہیں بھی، آ جڑے دھکے ݙتے ہن۔ یکے دے نمبر بند ہن۔ آہدے صحیح ہن۔ جیڑھے چوری تھیندے تے زمین ہی سم ویندی ہے۔ چاچا کھڑی، کھڑی، کھڑی۔ کیا ڳالھ ہے؟ چاچا، میں تیرے نال زیادتی کیتے، تیکوں کچے نہیں۔ ہاں۔ تیری بد دعا لڳ ڳئی ہے۔ میرا موٹر سائیکل کھس ڳئے چور۔ یار، او میکوں ہݨ ملین، اتھاں ڳئے ویندے پیا نہیں۔ ملین؟ ہاں۔ میری اڄ مدد کر۔ یار، توں گھبرا ہی نہ، اے کوئی ڳالھ ہے، میکوں تھوڑے دھکے ہی ݙتے نہیں، توں میرا بھرا ہی میں، توں ٹینشن نہ گھن۔ پکڑو۔ ہاں، اے۔ کیا تھی ڳئے؟ سائیکل خراب تھی ڳیا یار۔ ہائے رے یار، جلدی کرو نا۔ خراب تھی ڳیا، خراب تھی ڳیا یار۔ ݙیکھ، ݙیکھ، چیک کر، جلدی کر، میں تاں پچھوں آ ونڄݨا۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ ݙیکھ۔ دیر تے کڈھ۔ یار، جلدی کر۔ خراب تھی ڳیا یار، خراب تھی ڳیا، خراب۔ ݙیکھ یار۔ مار نہ ݙیوے نا بھائی، ݙیوے نا۔ موٹر سائیکل شکر ہے بچ ڳئے۔ ہاں، ٹھیک۔ ہاں بس ٹھیک ہے، ٹھیک ہے، آرام آرام نال ونڄ پیا، ہاں۔ شکر ہے گاݙی بچ ڳئی۔ ہاں، بچ ڳئی ہݨ ونڄ۔ بھائی جان، تہاݙی مہربانی ہے، کمال مہربانی ہے۔ یار کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں یار، کوئی مسئلہ نہیں۔ ڳالھ سݨو، میں تہاݙے نال زیادتی کیتی می۔ بھائی یار کوئی مسئلہ نہیں یار۔ قصور وی میݙا، میکوں احساس تھی ڳئے۔ اوئے میں تیکوں معاف کر ݙتے یار، خیال کیتا کرو، چاہے بندہ غریب ہووے، مسکین ہووے، توڑے فقیر ہی ہووے، کم فقیر تاں نہیں ونڄ پوندے، توڑے جے جیڑھا پیسے والا ہووے، جے جیڑھا امیر ہووے، کم ادنے جے فقیر ہووے نا، اوں تاں نہیں ونڄ پوندے۔ بالکل۔ تساں کیا آہدو، اے غریب ہے تے ختم ہے، ایکوں لتاڑی ونڄوں یا ماری ونڄوں، بے عزتی کیتی ونڄوں۔ میں تکبر یار، خیال کیتا کرو، امیر بندے ہو، توڑے تہاݙے کنے پیسے جائیداد ہن، غریب دا خیال ہی کرݨا چاہیدا ہے، تہاکوں مزدور دا خیال ہی کرݨا چاہیدا ہے۔ ہر بندہ کم آ سڳدے کہیں نہ کہیں کم دے۔ سمجھ آندی پئی ہے؟ میݙا پتر، تہاݙے کنے پیسہ ہے، تیرے کنے پیسہ ہے، میݙے کنے ہے پیا، میں اپݨی کرت کھانداں، ٹھیک ہے؟ میں توڑے غریب ہاں، تیرے کنے کہیں روٹی منگݨ آیا، میں اپݨی کرت کھانداں، میݙی غیرت ہے۔ سمجھ آندی پئی ہے میݙا پتر؟ کہیں نال دل آزاری نہ کیتا۔ ہر کوئی اپݨے پیسے نال ودا ودے، اپݨی روٹی کھاندا ودے، سیاݨا تھیندا ڳیا، کہیں نال گندا نہ الوایا میݙا پتر، کہیں نال بھلا نہ کیتا تے کہیں نال برا ہی نہ کیتا کرو۔ اڄ میکوں سمجھ آ ڳئے، پیسہ سب شے کوئی کم دا کائنی۔ میں ٻہوں سارے دوستیں کوں اپݨے کوں ازمائم، اڄ کالا مارے، جیندا نمبر مارے، کہیں دا بند ہا، کئی آکھے نے بھئی اساں جھنگ ڳئے ودوں، کوئی کتھاں ہا۔ یکے دوستیں کوں ازما گھدے، پیسہ ہے سب شے، سنگت کسا کائنی۔ بالکل میݙا پتر، سب شے تھی رکھ تے ونڄݨی ہے، خلوص بندے دا کمے آندے۔ ایں نہیں ہوندا جو غریب ہے، امیر ہے، لیکن بندہ کمے آ ویندے کہیں موڑ تے۔ میݙا پتر، کوئی ڳالھ نہیں، میں تیکوں معاف کر ݙتے، ونڄ توں ونڄ۔ اپݨے گھر ونڄ، کوئی ڳالھ نہیں میݙا پتر، میں تیکوں معاف کر ݙتے، معاف کر ݙتے، اللہ تیکوں معاف کر ݙیسی، ونڄ، ونڄ۔ مہربانی۔ ہاں، خیال نال ونڄیں۔ جزاک اللہ، اللہ پاک تہاکوں اجر ݙیوے۔ میݙے پیارے دوستو، اڄ اگر تہاݙے کول پیسہ ہے، تاں غریبیں دی مدد کیتا کرو۔ غریبیں دا احساس کیتا کرو، کیونکہ دولت عارضی ہے۔ پیسے دی دھوس اچ نہ بھل ڳئے کرو، کیونکہ دنیا عارضی ہے۔